إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إخوة الإسلام، أولا السلام عليكم ورحمة الله وبركاته. وأيضا السلام عليكم ورحمة الله وبركاته. Ani asirratti gorsa lamaan isinii qabadhee asirratti isinii dhiyaadhe. Kan tokkoffaa, limaadaa khalaqana Allaahu, Rabbiin maaliif nu uume? Khalaqna, nu uume, lina'budahu, akka isa gabbarruuf, walaa nushrika bihi shay'an, akka Rabbitti waan takka hin sharraksiifneef Rabbiin nu uume. Qaala Allahu ta'ala, Rabbiin ol ta'e akkana jedha fi suurati Zaariya, suuraa Zaariyaa keessatti Rabbiin akkana jedha: wamaa khalaqtul jinna wal insa illaa liya'buduun. An jinnis hin uumne, insis hin uumne, illaa liya'buduuna, akkana gabbaraniif malee. وقال رسول الله صلى الله عليه وسلم في المتفق عليه: حق الله على العباد أن يعبده ولا يشرك به شيئا. حق الله على العباد، حقني ربين قبروتن الراقب، أن يعبده، إسا قبرودا، ولا يشرك به شيئا، أكا ربي وأن تكا شرك يجون. ربين سورة محمد كيستي: يا أيها الذين آمنوا، يا ور ربي تمنتن، أطيعوا الله، قالي ربي قدا، وأطيعوا الرسول، قالي رسولا قدا، ولا تبطلوا أعمالكم، دلقات السن دراهم بلسنا. Gorsi kiyya kan lammaffaa، limaadhaa anzala Allahu al-Qur'aana? Rabbiin maaliif Qur'aana buuse? أنزل الله القرآن واعملوا به. أنزل الله القرآن، ربين قرآن نبوسه، واعملوا به، akka Qur'aana kanatti dalaganiif Rabbiin Qur'aana buuse. قال الله تعالى، Rabbiin ol ta'e akkana jedha: اتبعوا ما أنزل إليكم من ربكم. اتبعوا، deema، ما أنزل إليكم، waan isinif buufametti deema، من ربكم، waan Rabbiin keessan isinif buufametti jala deema. وقال رسول الله صلى الله عليه وسلم: اقرأوا القرآن واعملوا به ولا تأكلوا به. اقرأوا القرآن، قرآن قرأ، واعملوا به، قرآن سنت دلقا، ولا تأكلوا به، أما قرآن ولا تأكلوا به، أما قرآن سن هناتنا إجا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم.